اسلام عليڪم دوستو مان هن وقت ڏهرڪي ويجهو هوٽل تي موجود آهيان. ڪو سنڌڙي هوٽل آهي، سرعام هلي ٿو پيو، اهو توهان کي ڏيکاريان مان. ڊي سي ايس پي سان، ڊي سي اي سي سان منهنجي هاڻي مان انهن کي ڪال ڪئي آهي پر اهي بزي ڪري ٿا ڇڏن. سنڌڙي هوٽل اينڊ ريسٽورنٽ جيڪو باغو ڀٽو ۾ موجود آهي، اتي سرعام هي هوٽل هلي رهيو آهي. ڪاڏي ويا ڊي سي گهوٽڪي، ڪاڏي ويو جيڪو وڏيون دعوائون ڪري پيو؟ اي سي ڏهرڪي رضوان نذير صاحب آپ ڪهان هين، بڙا ايماندار بني ڦرتي ٿي آپ. ادا ڇو هوٽل کليل آ ڀا سهڻا سائين؟ توهان کي نوٽيس نه مليو آ؟ ٺيڪ آ ڊي سي صاحب اي سي صاحب يي سني يي ڀائي ڪهه رها هي مجهي نوٽيس نهين ملا. دوستو هي هوٽل ڏسو توهان، سنڌڙي هوٽل اينڊ ريسٽورنٽ. D C صاحب يي ديکين اپني آنکون سي ديکين. ڪير سڏي ٿو؟ جي حڪم ڪيو ادا. بسم الله. وعليڪم السلام. بسم الله. لائيو هلي پئي ها. لائيو هلائي سر ڪوئي نه هي بند ٿئي نه، هي لائيو بند ٿئي ته مان تو ويهان نه. ها. دوستو هي سنڌڙي هوٽل آهي جيڪو ڏهرڪي ويجهو باغو ڀٽو تي آهي. مان هاڻي ڊي سي گهوٽڪي خالد سليم سان کي ڪال ڪئي پر هن بزي ڪري ڇڏيو. اي سي ڏهرڪي رضوان نذير صاحب به ڪال نه پيا کڻن، شايد نماز ۾ هوندا. جي جي ڪنهن جي؟ اي سي صاحب اچي ويو ادا. سر خيريت؟ دور سے دور سے دور سے۔ کرونا کا خوف ہے سر۔ ٹھیک ہے ٹھیک ہے، مالک بلاؤ یار۔ وہ مالک بیٹھا ہوا ہے سامنے۔ اي سي ڏهرڪي پهچي ويا آهن دوستو۔ ها پوليس والا هي، ڪسي اسپيشل برانچ ۾ هي، وہ ويزا پي هي، پرمننٽ ويزا پر ڀي هي شايد ميري خيال ۾. اور کهتا هي نوٽس نهين ملا. بلاؤ یار جمعہ پڑھنا، جلدی بلاؤ اس کو۔ وہ داڑھی والا سر سامنے والا۔ اس کو اٹھا کے لے آؤ، اس کو اٹھا کے لے آؤ، اس کو اٹھا کے لاؤ اس کو۔ اڙي بابا صاحب چئي ٿو گرفتار ڪري کڻي اچو، ڇو نٿا وٺي اچوس؟ صاحب توهان جو چئي ٿو پوليس وارا ڀاء، صاحب چئي ٿو گرفتار ڪري کڻي اچوس، ڇو نٿا وٺي وڃوس؟ ہم یہ کیا مسئلہ ہے؟ ہوٹل بند کیوں نہیں کیا؟ لوگ کیوں بیٹھے ہوئے ہیں؟ جی لوگ کیوں بیٹھے ہوئے ہیں؟ نوٹس تو نہیں ملا۔ نوٹس آپ پورے ملک بند ہے، آپ کو نوٹس بھی نہیں ملا ابھی تک؟ بند کرو سارے، اٹھاؤ سارے بندے۔ 10 منٹ کے اندر اٹھاؤ ورنہ اس کو سیل بھی کروں گا اور پھر فائل بھی کروں گا۔ 10 منٹ کا ٹائم، اٹھاؤ سب۔ میری وہ بھی بات ہوئی تھی۔ کس سے؟ کی۔ کس سے؟ اس کے ریونیو والوں کے ساتھ۔ میں اسی کھڑا ہوں۔ مجھے پتا ہے آپ بند کریں سر، بس بند کریں۔ وہ لوگ کہہ رہے تھے کہ 5 2 3 بندے الگ الگ کر کے رکھو، کٹھے نہ ملاؤ۔ بس بند۔ پارسل کرو، پارسل۔ ہاں پارسل ادا، پارسل کر بانی تے کہیں کے نہ دے۔ سر آپ ان کے خلاف کوئی کارروائی کریں گے یا بس وارننگ دے کے چھوڑ رہے ہیں؟ پارسل کا آرڈر، پارسل کرو۔ نہیں کریں گے بند پھر ان کو ہم۔ نہیں، پارسل۔ سر اگر آپ نے یاد ہے، ہمیشہ آپ نے جوابداروں پہ ڈھیل کی ہے، جو غلط کام کرتے ہیں ہمیشہ آپ نے ڈھیل کی ہے، آپ کو یاد ہوگا سر، میرپور ماتھیلوں میں بہت عرصہ رہے ہیں۔ اگر اسی طرح پھر بھی آپ ڈھیل کرتے رہے تو پھر تو ہوٹل وغیرہ کاروبار آپ چلتے رہیں گے سر۔ سر آپ نے فون کیا، ہم فوراً پہنچ گئے نا۔ پہنچ گئے۔ ڈھیل ہے؟ نہیں، مقصد یہ ہے کہ اگر جب تک ان کے اوپر سخت کارروائی نہیں ہوگی یہ ہمیشہ ایسے ہوگا۔ 10 منٹ کا ٹائم دیا ہے ان کو، اگر نہیں کریں گے ان کو فائن بھی کریں گے، بند بھی کریں گے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ 10 منٹ کا ٹائم ہے، پولیس آ رہی ہے، جو آ رہا ہے، ٹھیک ہے۔ ادا مانو سائڈ کر، پارسل مانی کر۔ دوستو اي سي صاحب، اي سي ڏهرڪي رضوان نذير صاحب پهچي ويا. تان پاڻ ڏٺو، مون ڪال ڪيو، پهريون ميسيج ڪيو مان. فوري طور اچي ويا آهن انهن جي مهرباني. بهرحال ڪا ڪارروائي عمل ۾ نه اچي سگهي آهي. اهو ئي جيڪا آهي رواج برقرار رهڻ گهرجي معنيٰ توهان کي سڀني کي اجازت آهي ڀلي توهان هوٽلون کولي سگهو ٿا جيڪڏهن ڪنهن جي خلاف ڪا ڪارروائي ٿئي ٿي اهو مون کي ڪال ڪري ته مان آفيسرن سان مان پاڻ ڳالهائيندم ڇو ٻه اکيائي ڇو ٻه الڳ قانون ڇو ڪنهن جي پيء جي بادشاهي ناهي سڀني جي لاء قانون هڪ جهڙو هجڻ کپي جيڪڏهن ڪنهن جي خلاف ڪا ڪارروائي ٿئي ٿي فوري طور سڀني دوستن وٽ منهنجا نمبر موجود آهن فوري طور مون کي ڪارروائي ڪال ڪرن ته انهن آفيسرن کي سڌو ڪري سگهجي جو سڀني لاء قانون هڪ جهڙو آهي مون کي پنهنجي دعائن ۾ ياد رکجو الله تعالي سڀني کي خوش رکي وڏي مهرباني.